আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। জি, শুনতে পাচ্ছেন? জি হুজুর, শুনতে পাচ্ছি। আচ্ছা। আপনার সাথে যে একজন আছে তার কোনো খবর নাই। সে বলল কিছু ব্যস্ততার মধ্যে আছে। চাকরি ছেড়ে দিছে তো বেচারা টেনশনে আছে। আল্লাহু আকবার। আপনি যদি বলেন তাইলে এখন একটা ক্লাস করাবো আর জোহরের পরে যদি সময় পান তখন একটা করাবো। মানে দেখা গেছে এখন অল্প সময় পড়লাম মানে আ অথবা জোহরের পর না হইলেও আপনার ১২টা ২০ ২০-২৫ এর দিকে মানে এখন অল্প সময় করাবো ১০ মিনিট মানে ১০ পৃষ্ঠা পড়বো আর কি আর তখন আর ১০ পৃষ্ঠা পড়বো এখন এভাবে কি হবে কিনা বলেন নাকি এখন এই দুইটা করাবো আপনি কোনটার পক্ষে বলেন হুজুর, আপনার যে সুবিধা হয় আপনি যে ভালো মনে করেন, সমস্যা নেই। আহ, আমি আছি, আজকে আমি পুরো ফ্রি। ও আচ্ছা আচ্ছা আজকে ফ্রি আছেন জি, ও আচ্ছা আচ্ছা আপনার বুখারী শরীফটা মনে করেন যে শেষের দিকে চলে গেলে আমাদের আর টেনশন নাই ঠিক আছে হুজুর, হ্যাঁ জি, এটাই শেষ তো করা লাগবে আগে হোক কম পরে হোক শেষ তো করা লাগবেই তো আমরা আগে আগে শেষ করে দিতে পারলে আমরা কিতাবের অন্যান্য বিষয় নিয়ে আলোচনা করতে পারবো ঠিক আছে জি, দেখেন বিসমিল্লাহির রহমানির রহিম বাবুস সালাতি আলান নুফাসাই ইযা মাতাত ফি নিফাসিহা وبه قال حدثنا مسدد حدثنا يزيد بن زرعين حدثنا حسين حدثنا عبد الله بن بريدة عن سمرة رضي الله عنه قال صليت وراء النبي صلى الله عليه وسلم على امرأة ماتت في نفاسها فقام عليها وسطها باب أين يقوم من المرأة والرجل وبه قال حدثنا عمران بن ميسرة حدثنا عبد الوارث حدثنا حسين عن ابن بريدة حدثنا سمرة بن جندب رضي الله عنه قال صليت وراء النبي صلى الله عليه وسلم على امرأة ماتت في نفاسها فقام عليها وسطها باب التكبير على الجنازة أربعا وقال حميد صلى بنا أناس رضي الله عنه فكبر ثلاثا ثم سلم فقيل له فاستقبل القبلة ثم كبر الرابعة ثم سلم وبه قال حدثنا عبد الله بن يوسف أخبرنا مالك عن ابن شهاب عن سعيد بن المسيب عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم نعى النجاشي في اليوم الذي مات فيه وخرج بهم إلى المصلى فصف بهم وكبر عليه 4 تكبيرات وبه قال حدثنا محمد بن سنان حدثنا سليم بن حيان حدثنا سعيد بن ميناء عن جابر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم صلى على أسحمة النجاشي فكبر أربعا وقال يزيد بن هارون وعبد الصمد عن سليم أسحمة وتابعه عبد الصمد باب قراءة فاتحة الكتاب على الجنازة وقال الحسن يقرأ على الطفل بفاتحة الكتاب ويقول اللهم اجعله لنا فرطا وسلفا وأجرا وبه قال حدثنا محمد بن بشار حدثنا غندر حدثنا شعبة عن سعد عن طلحة قال صليت خلف ابن عباس رضي الله عنهما وحدثنا محمد بن كثير أخبرنا سفيان عن سعد بن إبراهيم عن طلحة بن عبد الله بن عوف قال صليت خلف ابن عباس رضي الله عنهما على جنازة فقرأ بفاتحة الكتاب قال لتعلم أنها سنة باب الصلاة على القبر بعدما يدفن وبه قال حدثنا حجاج بن منهال حدثنا شعبة قال حدثني سليمان الشيباني قال سمعت الشعبي قال أخبرني من مر مع النبي صلى الله عليه وسلم على قبر منبوذ فأماهم وصلوا خلفه قلت من حدثك هذا يا أبا عمرو قال ابن عباس رضي الله عنهما
وبه قال حدثنا محمد بن الفضل حدثنا حماد بن زيد عن ثابت عن أبي رافع عن أبي هريرة رضي الله عنه أن أسود رجلا وامرأة كان يقوم المسجد فمات ولم يعلم النبي صلى الله عليه وسلم بموته فذكره ذات يوم فقال ما فعل ذلك الإنسان قالوا مات يا رسول الله قال أفلا آذنتموني فقالوا إنه كان وكذا وقصته قال فحقروا شانه فقال فدلوني على قبره فأتى قبره فصلى عليه باب الميت يسمع خفق النعال وبه قال حدثنا عياش حدثنا عبد الأعلى حدثنا سعيد قال وقال لي خليفة حدثنا ابن زرعين حدثنا سعيد عن قتادة عن أنس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال العبد إذ وزع في قبره وتولي وذهب أصحابه حتى إنه لا يسمع قرع نعالهم أتاه ملكان فأقعداه فيقولان له ما كنت تقول في هذا الرجل محمد صلى الله عليه وسلم فيقول أشهد أنه عبد الله ورسوله فيقال انظر إلى مقعدك من النار أبدلك الله به مقعدا من الجنة قال النبي صلى الله عليه وسلم فيراهما جميعا وأما الكافر أو المنافق فيقول لا أدري كنت أقول ما يقول الناس فيقال لا دريت ولا تليت ثم يضرب بمطرقات من حديد ضربة أي بين أذنيه فيصيح صحيحة يسمعها ممن يليه إلا الثقلين باب من أحب الدفن في الأرض المقدسة أو نحوها وبه قال حدثنا محمود حدثنا عبد الرزاق أخبرنا معمر عن ابن طاووس عن أبيه عن أبي هريرة رضي الله عنه قال أرسل ملك الموت إلى موسى عليهما الصلاة والسلام فلما جاءه سكه فرجع إلى ربه فقال أرسلتني إلى عبد لا يريد الموت فرد الله عليه عينيه وقال ارجع فقل له يدع يده على ماتن ثور فله بكل ما غدت به يده بكل شعرة سنة قال أي ربي ثم ماذا قال ثم الموت قال فالآن فسأل الله أن يدنيه من الأرض المقدسة رمية بحجر قال رسول الله صلى الله عليه وسلم فلو كنت سمى لأريتكم قبره إلى جانب الطريق عند الكسب الأحمر باب الدفن بالليل ودفن أبو بكر رضي الله عنه ليلا وبه قال حدثنا عثمان بن أبي شيبة حدثنا جرير عن الشيباني عن الشعبي عن ابن عباس رضي الله عنهما قال صلى النبي صلى الله عليه وسلم على رجل بعدما دفن بليلة قام هو وأصحابه وكان سأل عنه فقال من هذا فقالوا فلان دفن البارحة فصلوا عليه باب بناء المسجد على القبر وبه قال حدثنا إسماعيل قال حدثني مالك بن هشام عن أبيه عن عائشة رضي الله عنها قالت لما اشتكى النبي صلى الله عليه وسلم ذكرت بعض نسائه كنيسة رأيناها بأرض الحبشة يقال لها ماريا وكانت أم سلمة وأم حبيبة رضي الله عنهما أتتا أرض الحبشة فذكرتا من حسنها والتصامير فيها فرفع رأسه فقال أولئك إذا مات منهم الرجل الصالح بنوا على قبره مسجدا ثم صوروا فيه تلك الصورة أولئك شرار الخلق عند الله باب من يدخل قبر المرأة وبه قال حدثنا محمد بن سنان حدثنا فليح بن سليمان حدثنا هلال بن علي عن انس رضي الله عنه قال شهدنا بنت رسول الله صلى الله عليه وسلم ورسول الله صلى الله عليه وسلم جالس على القبر فرأيت عينيه تدمعان فقال هل فيكم من أحد لم يقارف الليلة فقال أبو طلحة أنا قال فانزل في قبرها فنزل في قبرها فقبرها قال ابن مبارك قال فليح أراه يعني الذنب قال أبو عبد الله ليقترفوا أي ليكتسبوا باب الصلاة على الشهيد وبه قال حدثنا عبد الله بن يوسف حدثنا الليث قال حدثنا ابن شهاب عن عبد الرحمن بن كعب بن مالك عن جابر بن عبد الله رضي الله عنهما قال كان النبي صلى الله عليه وسلم يجمع بين الرجلين من قتلي أحد في صوب واحد ثم يقول أيهم أكثر أخذا للقرآن فإذا أشير له إلى أحدهما قدمه في اللحد وقال أنا شهيد على هؤلاء يوم القيامة وأمر بدفنهم في دمائهم ولم يغسلوا ولم يصل عليهم
وبه قال حدثنا عبد الله بن يوسف حدثنا الليث حدثني يزيد بن أبي حبيب عن أبي الخير عن عقبة بن عامر أن النبي صلى الله عليه وسلم خرج يوما فصلى على أهل أحد صلاته على الميت ثم انصرف إلى المنبر فقال إني فرط لكم وأنا شهيد عليكم وإني والله لأنظر إلى حوزي الآن وإني أعطيت مفاتيح خزائن الأرض أو مفاتيح الأرض وإني والله ما أخاف عليكم أن تشركوا بعدي ولكن أخاف عليكم أن تنافسوا فيها. باب دفن الرجلين والثلاثة في قبر. وبه قال حدثنا سعيد بن سليمان حدثنا الليث حدثنا ابن شهاب عن عبد الرحمن بن كعب أن جابر بن عبد الله رضي الله عنهما أخبره أن النبي صلى الله عليه وسلم كان يجمع بين الرجلين من قتل أحد. باب من لم ير غسل الشهداء. وبه قال حدثنا أبو الوليد حدثنا ليس عن ابن شهاب عن عبد الرحمن بن كعب عن جابر قال قال النبي صلى الله عليه وسلم أدفنوهم في دمائهم يعني يوم أحد ولم يغسلهم. باب من يقدم في اللحد. وسمي اللحد لأنه في ناحية وكل جائر ملحد ملتحدا معدلا ولو كان مستقيما كان ضريحا. وبه قال حدثنا ابن مقاتل أخبرنا عبد الله أخبرنا ليس بن سعد حدثني ابن شهاب عن عبد الرحمن بن كعب بن مالك عن جابر بن عبد الله رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم كان يجمع بين الرجلين من قتل أحد في صوب واحد ثم يقول أيهم أكثر أخذا للقرآن فإذا أشير له إلى أحدهما قدمه في اللحد وقال أنا شهيد على هؤلاء وأمر بدفنهم بدمائهم ولم يصل عليهم ولم يغسلهم. وأخبرنا الأوزاعي عن الزهري عن جابر بن عبد الله رضي الله عنهما كان رسول الله صلى الله عليه وسلم يقول لقتل أحد أي هؤلاء أكثر أخذا للقرآن فإذا أشير له إلى رجل قدمه في اللحد قبل صاحبه وقال جابر فكفنا أبي وعمي في نمرة واحدة. وقال سليمان بن كثير حدثني الزهري حدثني من سمع جابرا رضي الله عنه. باب الإزخر والحشيش في القبر. وبه قال حدثنا محمد بن عبد الله بن حوشب حدثنا عبد الوهاب حدثنا خالد عن كلمة عن ابن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال حرم الله مكة فلم تحل لأحد قبلي ولا لأحد بعد أحلت لساعة من نهر لا يختلى خلاها ولا يعضد شجرها ولا ينفر صيدها ولا تلتقط لقطتها إلا لمعرف. فقال العباس رضي الله عنه إلا الإزخرة لصاغتنا وقبورنا فقال إلا الإزخرة. وقال أبو هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم لقبورنا وبيوتنا. وقال أبان بن صالح عن الحسن بن مسلم عن صفية بنت شيبة سمعت النبي صلى الله عليه وسلم مثله. وقال مجاهد عن طاووس عن ابن عباس رضي الله عنهما لاقينهم وبيوتهم. باب هل يخرج الميت من القبور واللحد لعلة. وبه قال حدثنا علي بن عبد الله حدثنا سفيان قال عمرو سمعت جابر بن عبد الله رضي الله عنهما قال أتى رسول الله صلى الله عليه وسلم عبد الله بن أبي بعدما أدخل حفرته فأمر به فأخرج فوضعه على ركبتيه ونفس عليه من ريقه وألبسه قميصه فالله أعلم وكان كسا عباسا قميصا. قال سفيان وقال أبو هارون وكان على رسول الله صلى الله عليه وسلم وكان وألبسه قميصه فالله وكان كسا عباسا قميصا. قال سفيان وقال أبو هارون وقال على رسول الله صلى الله عليه وسلم قميصان. فقال له ابن عبد الله يا رسول الله ألبس أبي قميصك الذي يلي جلدك. قال سفيان فيرون أن النبي صلى الله عليه وسلم ألبس عبد الله قميصه مكافأة لما صنع. Allah check to white cotton. ভাই ওই যে আপনার হচ্ছে যে বলছে বিকেলে যাওয়ার জন্য, ঠিক আছে 3টা 4টার দিকে আমি দেখি বিকাল বা মাগরিব হয়ে যাবে আর কি, মানে মাগরিব না হইলে আসরের নামাজ পড়ে এখান থেকে আসর পড়ে তারপর রওনা দিব আর কি। তো যাইতে যাইতে মাগরিব হয়ে যাবে আর কি, বুঝছেন? এই হচ্ছে বিষয়। আর ওই আমি একটু ক্লাসে আছি তো এই আর কি, একটু মেসেজ
রিপ্লাই দিতে দেরি হইতে পারে। ঠিক আছে? একটু ক্লাসে আছি। কিছু মনে করেন না ভাই। আচ্ছা দেখেন। وبه قال حدثنا مسدد أخبرنا بشر بن المفضل حدثنا حسين المعلم عن عطاء عن جابر رضي الله عنه قال لما حزر أحد دعاني أبي من الليل فقال ما أراني إلا مقتولا في أول من يقتل من أصحاب النبي صلى الله عليه وسلم وإني لا أترك بعدي أعز علي منك غير نفس رسول الله صلى الله عليه وسلم وإن علي دينا فأخذي واستوصي بأخواتك خيرا فأصبحنا فكان أول قتيل دفن معه آخر في قبر ثم لم تطب نفسي أن أتركه مع الآخر فاستخرجته بعد 6 أشهر فإذا هو كيوم وضعته هنية غير أذنه وبه قال حدثنا علي بن عبد الله حدثنا سعيد بن عامر عن شعبة عن ابن أبي نجيح عن عطاء بن جابر رضي الله عنه قال دفن مع أبي رجل فلم تطب نفسي حتى أخرجته فجعلته في قبر على حيدة باب اللحد والشق في القمر وبه قال حدثنا عبدان أخبرنا عبد الله أخبرنا الليث بن سعد قال حدثني ابن شهاب عن عبد الرحمن بن كعب بن مالك عن جابر بن عبد الله رضي الله عنهما قال كان النبي صلى الله عليه وسلم يجمع بين رجلين من قتلي أحد ثم يقول أيهم أكثر أخذا للقرآن فإذا أشير له إلى أحدهما قدمه في اللحد فقال أنا شهيد على هؤلاء يوم القيامة فأمر بدفنهم بدمائهم ولم يغسلهم باب إذا أسلم الصبي فمات هل يصلى عليه وهل يعرض على الصبي الإسلام وقال الحسن وشريح وإبراهيم وقتادة إذا أسلم أحدها فالولد مع المسلم وكان ابن عباس رضي الله عنهما مع أمه من المستضعفين ولم يكن مع أبيه على دين قومه وقال الإسلام يعلو ولا يعلى وبه قال حدثنا عبدان أخبرنا عبد الله عن يونس عن الزهري قال أخبرني سالم بن عبد الله أن ابن عمر رضي الله عنهما أخبره أن عمر انطلق مع النبي صلى الله عليه وسلم في رهط قبل ابن صياد حتى وجدوه يلعب مع الصبيان عند أوتل من بني مغالة وقد قارب ابن صياد الحلوم فلم يشعر حتى ضرب النبي صلى الله عليه وسلم بيده ثم قال لابن صياد تشهد أني رسول الله صلى الله عليه وسلم فنظر إليه ابن صياد فقال أشهد أنك رسول الأميين فقال ابن صياد للنبي صلى الله عليه وسلم أتشهد أني رسول الله فرفضه وقال آمنت بالله وبرسله فقال له ماذا ترى قال ابن صياد يأتيني صادق وكاذب فقال النبي صلى الله عليه وسلم خلت عليك الأمر ثم قال له النبي صلى الله عليه وسلم إني قد خبأت لك خبيئا فقال ابن صياد هو الدخم فقال اخسه فانتعدوا وقد راك فقال عمر رضي الله عنه دعني يا رسول الله أضرب عنقه فقال النبي صلى الله عليه وسلم إن يكنه فلن تسلط عليه وإن لم يكنه فلا خير لك في قتله وقال سالم سمعت ابن عمر رضي الله عنهما يقول انطلق بعد ذلك رسول الله صلى الله عليه وسلم وأبي بن كعب إلى النخل التي فيها ابن صياد وهو يقتل أن يسمع من ابن صياد شيئا قبل أن يراه ابن صياد فرآه النبي صلى الله عليه وسلم وهو مضطجع يعني في قطيفة لها فيها زمرات أو زمرة فرأت أم ابن صياد رسول الله صلى الله عليه وسلم وهو يتقي بجذع النخل فقالت لابن صياد يا صاف وهو اسم ابن صياد هذا محمد فصار ابن صياد فقال النبي صلى الله عليه وسلم لو تركته بينا ولو قال شعيب في حديثه فرفسه رمرمة أو زمزمة وقال إسحاق الكلبي وعقيل رمرمه وقال معمر زمرمزة وبه قال حدثنا سليمان بن حرب حدثنا حماد وهو ابن زيد عن ثابت عن أنس رضي الله عنه قال كان غلام يهودي يخدم النبي صلى الله عليه وسلم فمرض فأتاه النبي صلى الله عليه وسلم يعوده فقعد عند رأسه فقال له أسلم فنظر إلى أبيه وهو عنده فقال أطيع أبا القاسم صلى الله عليه وسلم فأسلم فخرج النبي صلى الله عليه وسلم وهو يقول الحمد لله الذي أنقذه من النار وبه قال حدثنا علي بن عبد الله حدثنا سفيان قال عبيد الله سمعت ابن عباس رضي الله عنهما يقول كنت أنا وأمي من المستضعفين أنا من الولدان وأمي من النساء
وبه قال حدثنا أبو اليمان أخبرنا شعيب قال ابن شهاب يصلى على كل مولود متوفى وإن كان لغاية من أجل أنه ولد على فطرة الإسلام يدعي أبواه الإسلام أو أبوه خاصة وإن كانت أمه على غير الإسلام إذا استهل صارخا سلي عليه ولا يصلى على من لا يستهل من أجل أنه سقط فإن أبا هريرة رضي الله عنه كان يحدث قال النبي صلى الله عليه وسلم ما من مولود إلا يولد على الفطرة فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه كما تنتج البهيمة بهيمة جمعاء هل تحسون فيها من جدعاء ثم يقول أبو هريرة رضي الله عنه فطرة الله التي فطر الناس عليها الآية وبه قال حدثنا عبدان أخبرنا عبد الله أخبرنا يونس عن الزهري أخبرني أبو سلمة بن عبد الرحمن أن أبا هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم ما من مولود إلا يولد على الفطرة فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه كما تنتج البهيمة بهيمة جمعاء هل تحسون فيها من جدعاء ثم يقول أبو هريرة رضي الله عنه فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله باب إذا قال المشرك عند الموت لا إله إلا الله وبه قال حدثنا إسحاق أخبرنا يعقوب بن إبراهيم قال حدثني أبي عن صالح عن ابن شهاب قال أخبرني سعيد بن المسيب عن أبيه أنه أخبره أنه لما حضرت أبا طالب الوفاة جاءه رسول الله صلى الله عليه وسلم فوجد عنده أبا جهل بن هشام وعبد الله بن أمية بن المغيرة قال رسول الله صلى الله عليه وسلم لأبي طالب يا عم قل لا إله إلا الله كلمة أشهد لك بها عند الله فقال أبو جهل وعبد الله بن أبي أمية يا أبا طالب أترغب عن ملة عبد المطلب فلم يزل رسول الله صلى الله عليه وسلم يعرضها عليه ويعودان بتلك المقالة حتى قال أبو طالب آخر ما كلمهم هو على ملة عبد المطلب وأبى أن يقول لا إله إلا الله فقال رسول الله صلى الله عليه وسلم أما والله لا أستغفرن لك ما لم أنه عنك فأنزل الله تعالى ما كان للنبي الآية باب الجريدة على القبر وأوصى بردة الأسلمي أن يجعل في قبره جريدتان ورأى ابن عمر رضي الله عنهما فسطاطا على قبر عبد الرحمن فقال أنا انزعه يا غلام فإنما يزله عمله وقال خالد بن زيد رأيتني ونحن شبان في زمن عثمان رضي الله عنه وإنا شدنا وثبتا الذي يسيب قبر عثمان بن مزعون حتى يجاوزه وقال عثمان بن حكيم أخذ بيدي خارج فأجلسني على قبر وأخبرني عن عمه يزيد بن ثابت قال إنما كره ذلك لمن أحدث عليه وقال نافع كان ابن عمر رضي الله عنهما يجلس على القبور وبه قال حدثنا يحيى حدثنا أبو معاوية عن الأعمش عن مجاهد عن طاووس عن ابن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم أنه مر بقبرين يعذبان فقال إنهما لا يعذبان وما يعذبان في كبير أما أحدهما فكان لا يستتر من البول وأما الآخر فكان يمشي بالنميمة ثم أخذ جريدة رطبة فشقها بنصفين ثم غرز في كل قبر واحدة فقالوا يا رسول الله لما صنعت هذا فقال لعله أن يخفف عنهما ما لم ييبسا باب موعظة المحدث عند القمر وقعود أصحابه حوله يخرجون من الأجداث القبور بعثرة أسرة بعثرت حوزي أي جعلت أسفله أعلاه الإيفاز والإسراع وقرأ الأعمش إلى نصب إلى شيء منسوب يستبقون إليه والنسب واحد والنسب مصدر يوم الخروج من القبور ينسلون يخرجون وبه قال حدثنا عثمان قال حدثني جرير عن مسرور عن سعد بن عبيدة عن أبي عبد الرحمن عن علي رضي الله عنه قال كنا في جنازة في بقيع الغرغد فأتانا النبي صلى الله عليه وسلم فقعد وقعدنا حوله ومعه مخصرة فنكس فجعل ينكس بمحزمزرته ثم قال ما منكم من أحد من نفس منفوسة إلا كتب مكانها من الجنة والنار إلا وقد كتبت شقية أو سعيدة فقال رجل يا رسول الله أفلا نتكل على كتابنا وندع العمل فمن كان منا من أهل السعادة فسيصير إلى عمل أهل السعادة وأما من كان منا من أهل الشقاوة فسيصير إلى عمل أهل الشقاوة قال وأما أهل السعادة فسيسرون لعمل السعادة وأما أهل الشقاوة فسيسرون لعمل الشقاوة ثم قرأ فأما من أعطى واتقى
باب ما جاء في قاتل النفس. وبه قال حدثنا مسدد حدثنا يزيد بن زريع حدثنا خالد عن ابي قلابة عن ابي قلابة عن سعد بن الضحاك رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: من حلف بملة غير الاسلام كاذبا متعمدا فهو كما قال، ومن قتل نفسه بحادثة عذب به في نار جهنم. وقال حجاج بن منهال حدثنا جرير بن حازم الحسن حدثنا جندب رضي الله عنه في هذا المسجد فما نسينا وما نخاف ان يكذب جندب على النبي صلى الله عليه وسلم قال: كان برجل جراح فقتل نفسه فقال: الله بادرني عبدي بنفسه حرمت عليه الجنة. وبه قال حدثنا أبو اليمان أخبرنا شعيب حدثنا أبو الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: الذي يخنق نفسه يخنقها في النار، والذي يطعنها في النار. باب ما يكره من الصلاة على المنافق والاستغفار للمشركين. رواه ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا يحيى بن بكير حدثنا الليث عن مقيم بن شهاب عن عبد الله بن عباس رضي الله عبد الله بن عباس عن عمر بن الخطاب رضي الله عنهما انه قال: لما مات عبد الله بن ابي بن سلول دعي له رسول الله صلى الله عليه وسلم لا يصلي عليه، فلما قام رسول الله صلى الله عليه وسلم وسبت إليه فقلت: يا رسول الله أتصلي على ابن أبي وقد قال يوم كذا وكذا كذا وكذا وعدد عليه قوله، فتبسم رسول الله صلى الله عليه وسلم وقال: أخر عني يا عمر. فلما أكثرت عليه قال: إني خيرت فاخترت، لو أعلم أني إن زدت على 70 يغفر له لزدت عليها. قال: فصلى عليه رسول الله صلى الله عليه وسلم ثم انصرف فلم يمكث إلا يسير حتى نزلت الآيتان من براءة: ولا تصلي على أحد منهم مات أبدا ولا تقم على قبر إنهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون. قال: فعجبت بعد من جزأتي على رسول الله صلى الله عليه وسلم يومئذ والله ورسوله أعلم. আচ্ছা, দেখেন পরবর্তী ক্লাসে এখান থেকে পড়বো বাবু সানা ইন্নিসাই আলাল মাইয়িত। বিষয়টা হচ্ছে যে ধরেন আমাদের ক্লাসের সংখ্যাটা বেশি বাড়ানো চাই, ঠিক আছে? আমরা দেখা গেছে 1 ঘন্টায় মনে করেন একটা ক্লাসে যদি 2 ঘন্টায় করি, 2 ঘন্টাও করি, তাও এটা মনে করেন এটা মানুষের কাছে ফুটবে না। তো কিছু কিছু বিষয় একটু আপনার মানুষের নজরে যেন আসে, এটার জন্য করা চাই। এখন দেখেন এই বিষয়টা হচ্ছে ক্লাসের বিষয়টা, আমরা মনে করেন যে 50টা ক্লাস, একটা ক্লাস যদি 5 ঘন্টা করে করি এটা নজরে পড়বে না। কিন্তু যদি 200 ক্লাস করি আমরা বা 300, ঠিক আছে, সেই ক্ষেত্রে যখন রিপোর্ট পেশ করব, রিপোর্ট পেশ করার সময় কিন্তু আমাদের সবগুলো ক্লাস গড়ে কিন্তু আপনার 1 ঘন্টার উপরে হবে। বুঝতে পারছেন? তো সবগুলো ক্লাস গড়ে 1 ঘন্টার উপরে হবে। এন্ড দেখা গেছে আর আপনাদের দাওরার ক্লাস এমনিতেও বেশি হয়। অনেকে ওই দিন একজনে কমেন্ট করছে, ইউটিউব চ্যানেলে ভিডিও দিছি, একজনে কমেন্ট করছে যে হুজুর তাকমিল জামাত কি অনলাইনে পড়া যায়? পরে আমি বললাম যে হ্যাঁ অবশ্যই পড়া যায়, পড়া যাবে না কেন? পড়া যায়, এটা ইনশাল্লাহ আমরা প্রমাণ করে দেখাবো যে অবশ্যই পড়া যায়। কেউ যদি চেষ্টা করে অবশ্যই সে পারবে, ঠিক আছে? চেষ্টার কোনো বিকল্প নাই, কেউ চেষ্টা করলে অসম্ভবকেও সম্ভব করা যায়, ঠিক আছে? তাই আমি বলছি যে পরে আমি রিপ্লাই দিলাম যে অবশ্যই পড়া যায়, কেন পড়া যাবে না? হ্যাঁ, তো এরপরে আর সে আর কোনো কমেন্ট করে নাই, ঠিক আছে? তো ইউটিউবে মাঝে মধ্যে অনেকে অনেক ধরনের কমেন্ট করে। তো ওই দিন একজনে কমেন্ট করছে যে হেদায়েত সালেস পড়াচ্ছি, তো লিখছে যে ভুল পড়াইতেছেন কেন? পরে আমি আবার রিপ্লাই দিলাম যে কোনটা ভুল পড়া, কোন অংশ ভুল হচ্ছে আপনি আমাকে বলেন, ঠিক আছে? ভুল পড়াইতেছি বলতেছে, হেদায়েত সালেস আমি 3 বছর ধরে পড়াই। তাই আমি বললাম যে কোনটা ভুল হচ্ছে আপনি বলেন। পরে আর রিপ্লাই দেয় নাই। তো এই হইলো অবস্থা। তো আসলে কাজ করতে থাকতে হয়, কাজ করতে থাকলে আল্লাহ তাআলা ইনশাল্লাহ আশা করা যায় বরকত দিবে। আপনারা প্রতিষ্ঠানের সাথে লেগে থাকবেন, কখনো ইনশাল্লাহ আমাদের ছোটখাটো প্রতিষ্ঠান লেগে থাকবেন, আল্লাহ তাআলা যেন সব কিছু বরকত দেয়, ঠিক আছে? হাদিসের দরসে আশা করি আপনি প্রতিটা ক্লাস মনোযোগ দিয়ে শুনেন, যার কারণে আমি কখনো আপনাকে বলিও না যে মনোযোগ দিয়ে ধরেন বা গুরুত্ব দিয়ে ধরেন। অন্যান্য ক্লাসে বলি ছাত্রদেরকে, কালকেও মিশকাত জামাতে অনেকক্ষণ বলছি যে আপনারা ঠিক মতন ক্লাস টাসও করেন না, আবার পরীক্ষা দিবেন এই সেই, মনোযোগ দিয়ে পড়াশোনা করেন না। কিন্তু আপনাকে কখনো বলিও না যে মনোযোগ দিয়ে ধরেন, কারণ এটা হাদিসের ক্লাস, ঠিক আছে? এটা হচ্ছে যে আপনার মানে
এটা আপনি হাদিস একদিকে হচ্ছে আরেকদিকে আপনি অন্যমনস্ক থাকবেন। এটা কল্পনাও করা যায় না। আর এটা আমি আপনার ব্যাপারে তাসাউরও করি না যে আপনি ক্লাসে অন্যমনস্ক হবেন। যার কারণে এটা আপনাকে বলার প্রয়োজনও মনে করি না। ঠিক আছে? আর আমি বছরের শুরুতেই বলেছি যে এটা আসলে আমরা বরকতান পড়তেছি। কারণ একটা হাদিসের কিতাব খতম করা এটা আসলে অনেক বরকতের জিনিস। ঠিক আছে? এই হচ্ছে বিষয়। তো যাই হোক, এই ঘন্টাটা আপনার প্রায় ৩০ মিনিটের মতো হয়ে গেছে। তো ইনশাল্লাহ আপনি তো ফ্রি আছেন, তাই না? জি জি জি, জি আচ্ছা, আছে। তাইলে জোহরের আগে দেখি আরেকটা ক্লাস করব। আধা ঘন্টার জন্য হইলেও। এটা ১২টা ১৫-২০ থেকে হতে পারে আরকি। ১২টা ২০ থেকে হতে পারে। ঠিক আছে? ঠিক আছে জি, আচ্ছা, তাইলে আপনি একটু প্রস্তুত থাকেন। ঠিক আছে? ঠিক আছে। জি, জাযাকুমুল্লাহ। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।